چینل دے اتے مختلف قسم دیاں ویڈیوز ݙیکھسو، جیویں کہ میں سرائیکی شاعری دا عرض کریندا پیا ہامی کہ اساں ہیں چھیڑو، ساکوں دامان اچ سکون ملدے۔ میݙے بیک سائیڈ دے اتے وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔ میں ماحول دی نسبت نال اڄ دا شعر دا سٹارٹ کریساں۔ تے او ہک شاعر ہے، او آہدے کہ کہیں کوں شیشے دے گھر مکان اچ سکون ملدے، کہیں کوں شیشے دے گھر مکان اچ سکون ملدے، اساں ہیں چھیڑو، ساکوں دامان اچ سکون ملدے۔ اور ولا اللہ تعالیٰ دی قدرت دی طرف او اشارہ کریندے کہ بھلا ݙیویجن دھیان دنیا دے یار سارے، بھلا ݙیویجن دھیان دنیا دے یار سارے، ودا رویجے تیݙے دھیان اچ سکون ملدے۔ کہیں کوں شیشے دے گھر مکان اچ سکون ملدے، اور اساں ہیں چھیڑو، ساکوں دامان اچ سکون ملدے۔ میݙے بیک گراؤنڈ دے اتے وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔